ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي سوڀوديرو مان خبر ڏيندا هلون ته پي پي تعلقه سوڀوديرو جو گڏيل اهم اجلاس پي پي تعلقه صدر ايڊووڪيٽ اعجاز احمد کوڙو جي رهائشگاهه تي ڳوٺ حاجي محمد طاهر کوڙو ۾ ٿي گذريو جنهن ۾ سڀني يونين ڪائونسل جي سابقه موجوده صدر general secretary working committee member council member سابقه chairman vice chairman ۽ سڀني يو سي جي پيپلز پارٽي تعلقه سوڀوديرو جي عهديدارن ٽائون ڪميٽي سوڀوديرو، هنگورجا ۽ راڻيپور جي سابقه موجوده عهديدارن جنهن ۾ يوٿ تعلقه صدر، يوٿ سٽي صدر، پيپلز هاري ڪميٽي جي عهديدارن ڀرپور شرڪت ڪئي. اجلاس جي ايجنڊا 18 آڪٽومبر ڪراچي ۾ ڪار ساز سانحي جي شهيدن جي ياد جي جلسي ۾ شرڪت ڪرڻ جي حوالي سان اهم صلاح مشورا ڪيا ويا، ڪارڪنن جي شرڪت کي يقيني بڻائڻ لاء عهد ڪيو ويو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.